غلام ہیں۔ رسول کے غلام ہیں۔ غلام ہیں، غلام۔ غلامی رسول میں علماء اہل سنت۔ زندہ باد۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ جعفر حسین قریشی۔ زندہ باد، زندہ باد۔ تکبیر۔ رسالت۔ یا رسول اللہ۔ سیٹ سارا آیا ٻیٹھے۔ حیدری۔ یا علی۔ یا علی۔ او توں کݙے ویندا پئیں اوئے؟ ٻہہ یا اتھائیں آواں۔ ٹکر بورا دٻے نہیں نبی وچ ڳچی کھنݨ کھڑ ڳئی۔ سپارہ 22واں۔ ٻولو، ٻولو۔ سپارہ 22واں، سورت فاطر، فاطر دا معنی ایوے کارساز۔ ہائے ہائے، فاطر دا معنی کاریگر، فاطر دا معنی جی چیزاں بݨاوݨ والا، بݨا کے جوڑݨ والا۔ اے ہیوے فاطر، ہیں واسطے اللہ دے ناویں وچوں ہک ناں فاطر وی ہے، اے سورت وی فاطر ہے۔ اے میں علماء کنے دعائیں وچوں وچوں گھندا ٻیٹھاں۔ اللہ وچوں وچوں تاں ݙیسن نا دعائیں، وچوں وچوں مل جا پئے۔ اللہ دا اعلان ہے، انہیں کوں فرما چا، ان الذین یتلون کتاب اللہ، جیڑھا بندہ قرآن دی تلاوت کریندے، واقاموا الصلاۃ، اذان سݨ کے نماز وی پڑھدے۔ اتھائیں بجلی ڳئی ہاوے، اتھائیں، اتھائیں ہݨ تیݙی بجلی نہ ونڄے۔ تریجھا کم کیڑھا ہے؟ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ، میݙی راہ تے لک لک کے وی خرچ کریندے، میݙی راہ تے، تے ول میݙی راہ تے اعلانیہ وی خرچ کریندے۔ اللہ ول فرمایا، یرجون تجارۃ لن تبور۔ اے بھاویں دیگاں پکاوݨ والا ہے، بھاویں جتی سیوݨ والا ہے، بھاویں ہل وہاوݨ والا ہے، بھاویں 5 فٹ the ہے تے بھاویں 7 فٹ the, بھاویں ابھے دا ہے تے بھاویں لمے دا، او بھاویں اروار دا ہے تے بھاویں پار دا، اوکوں آکھ جیڑھا ترائے کم کریندا کھڑے، قابو تھی، قابو تھی، سارا جہان زور لاوے، یرجون تجارۃ لن تبور، جیڑھا توں کاروبار کریندا پئیں، میں اللہ ایندے وچ گھاٹا آوݨ ہی کائنا۔ ہاں۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ایندا مطلب اے ہے، اگر میݙا پیارا مجمع اللہ نال کاروبار کرݨا چاہندے وے، ول ایندے واسطے آپو موبائل رکھݨ دی لوڑ کائے نہیں، 2.5 لکھ دا ٹی وی رکھݨ دی لوڑ کائے نہیں۔ اللہ نال بزنس شیئر کرݨا چاہندے وے تاں پیسے دی وی لوڑ کائے نہیں۔ مزہ اے ہے کہ سویرے اٹھدا آویں، منہ دھویندا آویں، استنجا کریندا آویں، وضو کر کے، منہ دھو کے، ول الماڑی دے نیڑے ونڄ کے، قرآن کھول کے، جھولی وچ پا کے، صدقے صدقے تھی کے، بسم اللہ پڑھ کے قرآن کھول چا، او رکوع کھن قرآن پڑھ چا، سمجھ گھن ہݨ توں اللہ نال ڈائریکٹ ڳالھ ہی ٻیٹھا کریندا۔ ہاں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جیو شوکت۔ تاجدار ختم نبوت۔ واہ واہ۔ تاجدار ختم نبوت۔ جی۔ علماء اہل سنت۔ ہتھ بلند کر کے نعرہ۔